والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد. Teman-teman, para alim ulama, saya memberikan sambutan dengan bahasa saya, bahasa Indonesia. Kemudian akan diterjemahkan oleh teman saya ke dalam bahasa Arab. Ayuhal hadirin yang kiram, ulama al-ajilla, ana astasmihu lakum an atakallamu bi lughati al-indonesia, thumma sa'uhawil sayuhawil statistik Islam di dunia, umat Islam di Indonesia terbesar atau nomor satu di dunia. Indonesia akbar daula Islamia min haitsu adad al-muslimin fiha. Dan juga perlu diketahui mayoritas dari umat Islam Indonesia adalah menganut Islam al-sunnah wal jamaah atau sunni. ونحن إسلامنا في إندونيسيا يعني مع يعني التعامل أو معاملات من حيث الفقه السني أو يتمثلون في المذاهب السنية العربية. Perkembangan itu tidak bisa dilepaskan pengaruh atau dakwah dari para ulama-ulama Maroko atau Al-Maghribi pada abad pertengahan yang datang ke Asia Tenggara. Tapi sebenarnya Islam di Indonesia tidak terkenal anhu fa la yumkin an nufsirha an daul ulama al-maghriba lalu ulama ladina atau ila biladina. Sebagaimana kita ketahui dalam catatan sejarah bahwa pengelana muslim pertama di dunia seorang pedagang tapi juga dia penyebar Islam Ibnu Battuta itu datang dari Indonesia sampai dua kali. Syakhsiyah Maghribiya Ma'rufa Ar-Rahala Al-Muslim Al-Awwal Ibnu Battuta qad nazala bi Indonesia. Dan alhamdulillah sampai sekarang beberapa peninggalan para ulama Maroko atau Maghribi yang melakukan dakwah di Indonesia, ada beberapa yang masih tetap digunakan oleh umat Islam Indonesia seperti kitab Dalail Al-Khairat dari Syekh Sulaiman Jazuli, itu sangat populer berlaku di Indonesia. Wah, ila al-an ba'd al-mu'allafat min mu'allafat ulama al-maghrib mithla Dalail Al-Khairat yatanawaluha yani al-indonesiyyin yawmiyan. Begitu juga ada sebuah kitab tata bahasa bahasa Arab, pelajaran tata bahasa bahasa Arab di Indonesia yang masih dipakai sampai sekarang adalah karangan pekarangan seorang ulama dari Maroko, Syekh Sondaji Ad-Durmia. Kedalika yakni nahnu في المدارس الدينية الإندونيسية نستخدم إلى الحين من مؤلفات العلماء المغاربة وهي مؤلفة القواعد العربية الكتاب الأجرمية. Tapi kitab Ajurmiyah ini dipakai oleh kalangan ulama Indonesia di kalangan pondok-pondok pesantren yang belajar bahasa Arab untuk memahami tentang Al-Qur'an. وهذا الكتاب يتداول ويتدرس الآن في المعاهد الدينية الإندونيسية من أجل دراسة اللغة العربية وفهم معاني القرآن. Jadi bahasa Arab yang dipelajari dengan tata bahasa kitab Ajurmiyah bukan bahasa Arab alat komunikasi di dalam pergaulan sehari-hari, tetapi alat untuk mempelajari bahasa Arab untuk mengetahui tentang أساسا تعلم الإندونيسيين مثل هذه الكتب القواعد العربية يعني من أجل فهم النصوص الدينية أولا قبل أن يكون يعني اللغة كلغة التواصل في المجتمع.
saat sekarang tidak bisa berbahasa Arab di dalam berkomunikasi, baik di dalam bidang ekonomi, di dalam politik, hubungan sosial di antara masyarakat, termasuk sebagian besar umat Islam Indonesia tidak bisa bahasa Arab untuk alat komunikasi. Hada yang ini saya lah katakan luar Arabia, kalau buat di tawasul buat kata di kesan yang Arabia di Indonesia, illa kalian dan minhum yang ini nawal Arabia kalau buat di tawasul. Tapi insya Allah dan alhamdulillah membaca Al-Quran dalam tulisan Arab bisa dilakukannya oleh semua umat Islam yang ada di Indonesia. Alhamdulillah, nahnu naqra' al-Qur'an bi lughati al-Arabiyyah min asliha. Itulah keadaan umat Islam di Indonesia sampai sekarang, dan dalam perjalanan sejarahnya saat-saat terakhir kira-kira 20-30 tahun terakhir ini mulai berkembang tentang berbagai ketentuan syariat Islam untuk bisa dijadikan bagian daripada kehidupan masyarakat di Indonesia. Ini makhluk tersadikan yang ini maklumat awalia umatnya Islam di Indonesia. Kita terasin sana akhirnya. Nahnu aydan nafani bi ma ta'alaku bi syariat Islamiyah fi tadbir syu'un al-Mujtama. Karena bangsa Indonesia itu terdiri dari berbagai aliran agama dan juga berbagai etnik, berbagai kebudayaan, di Indonesia tidak populer dengan label-label Islam, tetapi tentang syariat Islam itu berlaku di tengah-tengah masyarakat. Karena kita di Indonesia juga di وجود ديانات أخرى والاعتقادات الأخرى الموجودة سابقا في إندونيسيا، فنحن نتناول موضوع شريعة إسلامية أيضا في حضر. Oleh itu terkait dengan pendirian bank Islam di Indonesia sebenarnya tidak dikenal adanya bank Islam, tapi yang ada adalah bank muamalah yang isinya adalah terkait dengan pelaksanaan syariat-syariat Islam. Tapi tidak dikatakan sebagai bank Islam, bank muamalah. Contohnya misalnya tasmiyah al-bunuk yang tertera di syariat Islamiyah, dan disebutnya di bunuk syariat Islamiyah, tapi disebutnya di bank muamalah. Barangkali ini salah satu strategi sebagaimana yang dilakukan oleh masyarakat Maroko yang mengatakan bank alternatif. Rupanya ada susah bagi di Musyarakat Maghribi, yaitu sama masyur bank Islami di bank Asyarakat. Jadi di Indonesia itu ada dua aliran bank sekarang. Bank konvensional yang berjalan seperti selama ini, yang pada dasarnya melakukan bunga-bunga bank dan dianggap sebagai riba menurut hukum Islam. Di Indonesia harian menggunakan nizam lain di bank yang ma'ruf di الأخرى الأول نظام البنك التقليدي، kemudian yang dikenal juga dengan bank syariah berdasarkan Islam. Kemudian yang nizam البنك الشرعي. Dan sejak perkembangan itu umat Islam terus mendorong pemerintah Indonesia bersama-sama dengan seluruh masyarakat Indonesia kemudian melahirkan sebuah bank yang pertama kali disebut bank muamalah, dan kemudian di parlemen ikut mulai membahas dibentuknya undang-undang. Ragbatan min al-mujtama wa kadhalika da'man min al-hukumah wa al-parlamen fi Indonesia asasa awal bank Islami yusama bi bank muamalat fi tis'inat, awal tis'inat. Kalau berdirinya bank muamalat pada tahun 1970, maka perundang-undangan tentang bank muamalah mulai masuk pada tahun 1998. Wa bisyani tadbir bisyakil qanuni tamma isdar qanuni ta'alaku bil bank syariah di Indonesia di sana
1998 di dalam perundang-undangan itu disebut bank syariah sebagai alternatif dari bank konvensional. Wa nusu ala muamalah fi manhajat al-bunuk syariah. Tetapi pada tahun 2002 lahir undang-undang yang mengatur secara organik tentang pelaksanaan bank syariah. Wa min ba'di fi sana 2002 hunaka yani تم إصدار أو تعديل للقانون تأسيس البنوك الشرعية حيث إضافة بشأن تنظيم هذه البنوك وكذلك يعني تدبير هذه البنوك. Dan itulah awal sejarah perkembangan bank Islam di bangsa Indonesia dan sampai sekarang sudah lahir berbagai ketentuan-ketentuan syariah di dalam dunia ekonomi Islam dan perbankan Islam. هذا ربما يعني تاريخ وجيز عن شأن المعاملة أو بنوك شرعية في إندونيسيا والحمد لله لدينا الآن بنك خاص بالمعاملة الشرعية وكذلك البنك التقليدي الذين فتحوا أبواب للمعاملات الشرعية. Undang-undang yang lahir setelah undang-undang syariah bank undang-undang bank syariah lahir kemudian yang disebut takaful bank undang-undang takaful kemudian undang-undang sukuk dan berbagai undang-undang yang lain sampai sekarang terus mulai tumbuh karena baik pemerintah maupun parlemen bersama dengan rakyat Indonesia itu bersama-sama mengembangkan bank syariah karena ternyata ketika di Amerika tahun 1998 terjadi krisis keuangan dan di Eropa pada tahun 2008 yang lalu terjadi krisis keuangan ternyata perbankan dan ekonomi di Indonesia 6 tahun terakhir ini justru tumbuh terus sementara di negara-negara maju yang dianggap populer di bidang bank konvensional terjadi penurunan pelaksanaan perbankan tetapi di Indonesia dan beberapa negara lain yang menggunakan bank syariah ternyata tumbuh subur dan menjadi ekonominya menjadi lebih baik pada saat sekarang. Kemarin telah إصدار قانون من بعده قانون شأن التكافل والتأمين التكافلي والتأمين الإسلامي وكذلك عن السكوك أو السندات الشرعية والحمد لله أيضا أن الأزمة الاقتصادية التي وقعت سابقا في أمريكا أو أخيرا في أوروبا أيضا أثبت أن البنوك الشرعية لديها أفضلية لمواجهة هذه الأزمة. Dan kaitan ini saya sebagai wakil pemerintah Indonesia negara Indonesia di Maroko selaku duta besar saya ingin bekerjasama dengan masyarakat dan pemerintah di Maroko untuk ikut bersama-sama mengembangkan bank syariah di Maroko maupun di Indonesia atau di beberapa negara lain yang memang memiliki untuk bekerjasama. Di sifat diplomasi dan hukuman Indonesia di negeri Fahana ala sejadat infatih syarab kalau ta'awun في هذا المجال مع إخواننا المغاربة. Terima kasih kepada saudara moderator kepada yang mulia Assalamu alaikum. Terima kasih. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. شكرًا للسيد السفير للجلسة على هذه الطروحات. سأعطي الكلمة للأستاذ السلام الحجيم ليعرفنا على السيد السفير وعلى المهام التي يقوم بها في إطار يعني التعاون مع المغرب في مجال خاصة في المجال الذي يهمنا ولكم الكلمة. أولا أقول للسيد السفير بلغته تريماكاسي الأندونيسية شكرا لكم. سيد السفير وتساني وجاية وفي المغرب هنا السفير منذ تقريبا سنتين ونصف إلى ثلاثة لكن هو محب للمغرب بحد خاصة أنه خيروه بين سفارة في أي مكان يريد يعني في أوروبا في بريطانيا في كذا فهو هو وزوجته رحمه الله توفيت هنا في المغرب اختاروا المغرب
وهو يعني عمل في هذه السنوات الوجيزة ما أنجز في أو أكثر مما أنجز في 25 سنة الماضية. وهذه الزيارة هنا هي من أجل ترتيل العلاقة، لأن جئنا لكي يبدأ طلبة التلاميذ الإنجليزيين يأتون هنا، هنا عندكم اخترنا وجهة هي الأولى ومعهد بعث إسلامي لكي يدرسوا هنا اللغة العربية والفقه الإسلامي ثم يدرسوا ويتخرجوا كعلماء. وهم اختاروا المغرب نظرا باعتداله ووسطيته، ونحن في اختيار المغرب اخترنا وجهة هي الأولى، فنوصيكم بهم خير إن شاء الله. ومعه الأخ مسعود حسن الأمل، هو الذي كان من طلبه، وهو من ثمرات التعاون المغربي الإنجليزي، ودرس هنا في دراسة الزمان، ومساعد السفير الإنجليزي، وهم جميعا لهم محبة خاصة للمغرب. شكرا. شكرا. أنا جدلا أن دولة إسلامية قررت أن تتعامل فقط مع العلماء الإسلامية. ولو افترضنا جدلا أن دولة ما قررت أن تكون منظومتها البنكية فقط مع فقط مع البنات الإسلامية، فهل ما تتوقع عليه هناك انطلاقا من تجارب عديدة في مختلف الدول من معاملات يمكن أن نبني عليه يعني اقتصادا في الوقت الحالي؟ السؤال عليكم وجيز جدا. الصيغة الحالية للقانون الذي هو عدل، هل ينظروا في إدخال البنوك الإسلامية على شكل نوافذ؟ يعني البنوك الموجودة حاليا هي التي تتكفل بإصدار الصياغة والصياغة ديال المشاركة إلى غير ذلك، أم هناك بنوك أخرى التي تتكفل بها الصياغة؟ أعتقد أنه حتى لو أنشأت هذه البنوك الإسلامية فإنها ستكون مضطرة أن تتعامل مع الأبناك كلاسيكية سواء كانت وطنية أو أجنبية. تعتقدون أن هذا سينقص من هذا المشروع؟ نقول أنه هو بنك إسلامي محرم. يعني بداية تقدم بجد السكر الإسلام بعد السلام المجدي الإسم الثاني الدكتورة باحث في سن الدكتورة في كلية الحقوق والإرشاد، وسأقوم بهذه المداخلة هي مثلا عن مجموعة من الباحثين أعضاء كلية البحث في القانون الجنائي والعلوم الجنائية هنا بمركز المتواجدين معنا هنا. سؤالي موجه للأستاذ الفاضل، هل تتحدث عن الخطوات التي قطعها المغرب إلى حين صدور قانون 12/103، ولكن من ناحية العملية تتحدثون عن 450 مليار دولار من الأموال الخارجية المكتسة والتي لها طموح بالدخول إلى السوق المغربية، في نظركم من ناحية العملية ما موقعها الأموال في السوق المغربية؟ هل في سوق العقار؟ هل في سوق الاستثمار المالي؟ هل في سوق السياحي؟ هل في سوق السياحي؟ كذلك سؤال آخر، لماذا تأخر المغرب في دخول الاقتصاد المالي؟ هل في نظركم هو تأخر طبيعي؟ أما مرده أن هناك لوبي معين في السوق الاقتصاد المغربي يمنع هذا الشكل من التعاملات المالية؟ وشكرا جزيلا. وتحميل القضية ديال التسمية ديال هذه التمويلات التشاريعية ليس فقط من أجل الجانب المقاصدي أو من أجل تفادي حرج التمويلات التقليدية أو ما إلى ذلك، ولكن بالإضافة لأن هذا اجتهاد بشري، واجتهاد بشري يقتضي الفشل كما يقتضي النجاح، وبالتالي لا نحمل الإسلام مسؤولية ممكن فشل الاجتهاد البشري في نفس الوقت من خلال الممارسة أثناء الممارسة ديال فداخل المؤسسات التمويلية البديلة ممكن تكون فيها مجموعة من الأشياء المخالفة للإسلام، تدليس الغش، لأن الإسلام يقتصر على التدريب، ولكن في القضية الغش، التدليس، الضغط على المدين، كان دراسة في نظرة اليسوع إلى آخره، في نفس الوقت ممكن التعامل المالي الإسلامي ممكن يكون فيه مجموعة من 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 نقاط استفهام، بخصوص الحاضر معنا هنا أئمة المساجد، المكانة ديالهم في المجتمع وطبيعة المجتمع. بغينا نعرفوا مثلا قضية المرافعة، دابا هنا مثلا في
المؤسسه الماليه الواحده اللي كديرها المدينه كاين كتجيب التعامل ديالهم يبدا المراوحه، يبدا المراوحه في السياسه بالضبط بالضبط غادي يشتري لي الحكم مبدا اسلامي. وزائد القضيه ديال البيع بالاجر، خصنا المراوحه مع البيع بالاجر موجود اليوم الاسلاميين، يشتري لي الحكم تجي المؤسسه تشري البضاعه ولا العقار كتبيعها للزبون بواحد الثمن، هذاك الثمن كيتحدد بالوقت بالزمن، هذاك الثمن يحدد الزمن، بالتالي المده ديال التسديد إذا كانت طويله غيكون الثمن طويل، ولا كانت قصيره كبير، ولا كانت قصيره يكون الثمن قصير، بالتالي هنا عندنا الثمن يتأثر بالوقت ولا نتكلم عن الربح، وبالتالي بغيت الأستاذ يفصل الإخوان ويفصلنا في هذه النقطة خصوصا الناس ديال الاقتصاد باش يحاول أنهم يقنعوا الناس وشكرا. فيما يخص التمويلات الشرعية أو التشاركية كما سميتموها، بحكم قربكم من مركز القرار والبرلمان والشرف هذه الأمور، هل هنالك مؤشرات على نجاح هذه التمويلات الإسلامية إذا ما كننت إذا ما تقررت، على اعتبار أن التجربة السابقة هذه النوافذ التي كانت فتحت من خلال مسميات تسمى بمسميات قطار الصبر كانت تحمل بوضوح كما يرى البعض الفشل، وضوح الفشل سواء فيما يتعلق بربما المنافسة ربما من أبواب كثيرة جدا، فكانت معلومة النتائج إذا شئنا أن نقول هذه التجربة الآن التي يراد لها الآن أن تدخل البلد والجميع ربما يستبشر بها خاصة الذين أو غيرها على الشريعة الإسلامية، هل ترون من خلال قربكم من مركز القرار أن هنالك مقومات لنجاحها خاصة في ظل معاكسة كل ما له علاقة بالشريعة الإسلامية؟ نحن ننظر الآن إلى التجربة السياسية في البلدان الإسلامية وإلى معاكستها معاكسة شديدة بحيث يراد لها أن تفشل، فهل يراد لا قدر الله للاقتصاد الإسلامي أيضا أو للتعاون الإسلامي أن يقول لها نفس هذه المعاكسة التي تقع في المشروع الإسلامي في الجانب السياسي؟ شكرا. عن دور هذه البلدان في حماية الأقليات الإسلامية في دولة تايلاند ميانمار، في دولة أخرى في دولة الفلبين، نسمع كثيرا عن معاناة المسلمين في هذه الجهات، ونريد أن نسمع من السفير دور هذه الدولة القوية مع كنت مع ماليزيا في حماية الأقليات الإسلامية في ذلك الجزء البعيد من العالم الإسلامي، ونحن هنا في المغرب نتألم بما يقع لهؤلاء المسلمين، فما هي جهودات لإخوان ديالنا؟ لأنه النموذج جاءت مرة يخيط ما بين الحل ديال المنزل والحل ديال
ديال الخنازير، واعتقد مثال المقارنه لا ينطبق، لان المساله اللي كانت عندي راه كاينه كاينه راه كاينه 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 البنك الاسلامي او النظام التعادل كما سميتو التقليدي عمليا بهذا هو محرر هذا الخنزير ولكن عمليا هذا كتحفز هذا كتحفز ما كاينش شيء ما كاينش خنزير ديال المناطق. وبالتالي اذا انا خديت على البنك الاسلامي واحد قرض معين وبالتالي استقطبت الغلاء ما هو الغلاء بالنسبه لي كمجتمع ولا احنا دابا داخلين في واحد الازمه وللمواطن واش المواطن في هذه الحاله غير المواطن المغربي يستاهل انه يدخل شي عمليه اقتصادية اللي غادي تكون غالية على ما هو واقع موجود. وبالتالي الخلاصة بالنسبة لي أنا شخصيا اللي كانت تشكل السياسة كيفاش لأن هذا الكلام كله هو سيتو لا ماركتينغ يعني واحد النوع ديال التسويق التجاري لواحد البضاعة من واحد المصطلحات معينة كتعرف على الاسم أما في العمق ديالها فهي بضاعة تجارية محضة كسابقة. كتجي في الوقيته حنا كيف ان تونسيا كانت قبل يمكن في تركيا كانت قبل لانه الوقيته اللي طلع حزب الاسلام في تركيا وخاصه في الاشتهار من داخل المجتمع اللي وقع حتى عندنا ان المجتمع بالطبع على الاسلاميه بلا الطبع على الاسلاميه ما كيتقبلوش النظام ما كيتعاملوش به. وبالتالي دابا شنو كيبقى كيجبدوا لنا مصطلحات معينه للقبول به على غادي تدخل انت شي دار ما غاديش تدخل في النظام من داخل ما فيهاش انت إذا استفسرنا هذا الناس وفتحنا له الداتا نفس الصوت مع غلط عليا أدخل لي الجيش سبعة ما كانش كان يبغى أدخل لي الدعم غير إذا ما كانش هو الوقت غير إنه العملية فيها واحد مدخولة صار على الجنسية مصطلحات إسلامية ما كتخدمش عملية اقتصادية من في العمق معاها هي بالنسبة للمواطن سبعة تنظروا منها غادي يفتحوا فلوس. إذا أنا المشكلة اللي ما غاديش نحاول نطول ولكن يمكن تخص الوسط ان احنا القانون راه كناقشوا على مدة 30 ساعة باغي تبقوا حنا عرفنا كناقشوا من الاول ولكن كيما اللي غادي يشكون بالتوضح مع العمر لان المسألة راه مسألة اقتصادية في الوقت الحالي يعني الخارج هو الخارج باغي يدير واحد مبروك واحد مجموعة ديال الدول وبالتالي كتحاول تسوق الأموال ديالها على راسها لان هي كتحضر في الوقت التي يقوم بها البنك الإسلامي هي كل مشاركة يعني لو أعطيتنا بعض الأمثلة التي تذكر فيها الصورة أكثر لأن الآلهة الآن لم تنطرح في الصورة أكثر وشكرا لك. بسم الله الرحمن الرحيم، شكرا للأستاذ المحاضر الأستاذ حسان. سؤال ما هو موقف الأبناك التقليدية الحالية المتواجدة بالمغرب من هذه التجربة الوافدة؟ ثم رجاء للأستاذ أن يوضح لنا النقطة المتعلقة بالضرائب لأنها ربما هي التي تؤثر على الفرق بين البديل التمويلات يعني البنكية الإسلامية البديلة وبين القروض التي تقدمها الأبناك التقليدية. وشكرا. بسم الله الرحيم، شكرا لكم الإخوة الكرام والأخوين على المشاركة على المناقشة وعلى الأسئلة. أنا أقول أولا هل ستتحول يعني المنظومة البنكية من منظومة تقليدية إلى منظومة يعني تشاركية أو إسلامية بالكامل. هنا الإسلام هو يؤمن بالواقعية وبالتدرج، وأنتم تعرفون كيف تعامل مع الربا في أربع مراحل ومع الخمر في أربع مراحل ومع سائر الأشياء التي كانت في الجاهلية مع الأنكحة أنواع الزواج وأنواع العقود وكذا كيف تعامل معها بمرحلية حتى لا يقع اهتزاز أو اضطراب في المجتمع وفي الاقتصاد. ونفس الشيء يعني بالنسبة لل تحويل الاقتصاد من اقتصاد تبعي رأسمالي إلى اقتصاد تشاركي إسلامي هذا يتطلب نوع من الصبر ونوع من التدرج. وهناك دولة قامت بدراسة في الموضوع وهي دولة باكستان قامت بها بصفة رسمية في الثمانينيات
من أجل تحويل الاقتصاد من اقتصاد إسلامي تبعي تابع للغرب إلى اقتصاد إسلامي محلي. ويعني عملت ثلاثة مراحل. المرحلة الأولى تشجيع الاقتصاد الإسلامي ويكون يعني ينشأ تدريجيا، والمرحلة الثانية تغليب الاقتصاد الإسلامي على الاقتصاد الرأسمالي، والمرحلة الثالثة هي يعني نشر الاقتصاد الإسلامي بصفة كاملة. وهذا قامت بها الدولة بصفة رسمية، والدراسة موجودة ومنشورة بالإنجليزية ومترجمة إلى العربية. إذن فالتدرج لا بد منه. بالنسبة للبنوك الحالية، هل سمح لها هذا المشروع بفتح نوافذ للمعاملة الشرعية، أم اشترط أن تقوم بنوك جديدة؟ القانون، مشروع القانون الجديد، هو يسمح للبنوك الموجودة أن تفتح بنوك تشاركية، ولكن بشرط، وهذا الشرطين مهمين جدا. الشرط الأول أن تكون المحفظة المالية مستقلة تماما عن المحفظة المالية للبنك التقليدي، حتى يكون هناك انفصال تام، ليست نوافذ، وإنما بنك جديد. إذا أراد بنك مغربي قائم يسمح له، ولكن يفتح بمحفظة مالية بغلاف مالي مستقل تماما. المسألة الثانية أن يخضع هذا البنك المنشأ لأحكام الشريعة الإسلامية بسبب 100%. إذن هذا المنح الذي ذهب فيه المشرع المغربي هو منح جيد. السؤال الثالث، تعامل البنوك الإسلامية مع التقليدية هو نفس تعامل الشخص المسلم مع غيره، مع مسلم آخر يعني عنده خرطوا عملا صالحا والآخر سيئا عسى الله أن يتوب عليهم، أو حتى مع غير المسلم. وهذا تعامل البنك التشاركي أو الإسلامي مع بنوك أخرى لا يخدش في شخصيته. نفس الشيء بالنسبة للمسلم الذي يتعامل مع مسلم آخر، ولكن هذا المسلم يرتكب معاصي وكذا، شرط أن يحترم الأحكام الشرعية. وأنتم تعرفون الرسول صلى الله عليه وسلم كان يتعامل مع أهل الكتاب ومع اليهود، ومات ودرعه مرهونة عند يهود، والرهن من ضمان يعني ضمان، وليس مسألة ربا، وإنما هو ضمان للتمويل. إذن فمسألة التعامل هذه مسألة مفروغ منها. هذه 54 مليار التي تبحث عن أماكن ملائمة للاستثمار في الخليج، هي أن أقول المغرب لن يستطيع أن يجلب هكذا، ولا فرنسا ولا بريطانيا ولا الولايات المتحدة، ولكن يستطيع إذا كان عنده قانون جيد مع الحمد لله في استقرار سياسي، يعني يستطيع أن ينافس على جلب أكبر نسبة مهمة منها. وأنا الآن عندي اتصال كرئيس جمعية وكبرلماني كذلك مع البنوك ومع المستثمرين في خارج المغرب، فهم يعني يفضلون المغرب على بلدان إسلامية أخرى مجاورة نظرا لعامل الاستقرار، وهذا مهم. المستثمر دائما يقولون الرأس مال جبان، فأقل شيء يؤثر الرأس مال. إذن نستطيع أن ننافس عندنا الاستقرار، ولكن لا بد أن يكون عندنا قانون جيد حتى ننافس أحسن. المجال العمل يعني كل المجالات، الصناعة، السياحة، البنيات الأساسية والتحتية إلى غير ذلك، كل. وإحنا أقمنا يعني منذ شهر ندوة دولية في الرباط بشراكة مع بنك فيصل الإسلامي، مجموعة بنوك فيصل الإسلامية، هم مستعدون لتأسيس فروع لهم في المغرب، ومستعدون كذلك للاستثمار. وأنا شخصيا كفاعل جمعوي وكفاعل يعني في كبرلماني، جاءني مستثمرون من ماليزيا، والسيد السفير يعني عندهم مستثمرون من اندونيسيا، وفعلا لهم استثمارات،
ومن الخليج من الدول العربية ومن غير ومن أوروبا، في مسلمون في أوروبا يريدون الاستثمار في المغرب، لكن يريدون تكون لهم شروط ملائمة في السياحة في كل شيء. المغرب لماذا تأخر؟ تأخر لأن البنوك، ربما أنتم تسمعون أن في ضغوط خارجية، لا توجد ضغوط خارجية، البنوك المغربية لم تكن ترغب في وجود منافس لها. الآن هذا الرفض المطلق من طرف البنوك المغربية لم يعد قائما. لماذا؟ لأن المصلحة الوطنية الآن أصبحت فوق الاعتبارات الذاتية، وإلا إذا لم ندخل إلى هذه السوق الآن سوف تأتينا المنافسة من كل الدول. أنا السنة الماضية دعيت من طرف الحكومة المحلية في برشلونة في إقليم كاتالونيا، هم كذلك يريدون أن يدخلوا إلى باب المنافسة. فإما أن تدخل إلى المنافسة وتحقق طلب شعبي ملح، وإما يفوتك القطار. إذن الآن نحن تأخرنا، ولكن إذا تأخرنا أكثر يعني سيؤثر. ثم المغرب هو الآن نؤسس لقطب مالي في الدار البيضاء. هذا القطب المالي يمكن أن يكون له إشعاع على مستوى المغرب العربي وعلى مستوى أفريقيا، وسيكون له إشعاع أكثر إذا كان فسح المجال للبنوك التشاركية بطريقة جيدة. قضية المراهبة حول البيع بأجل وقضية الوقت، العامل الوقت، الوقت له أثر في الثمن في الاقتصاد الإسلامي وفي الاقتصاد الرأسمالي، لكن الفرق هو في نوعية المعاملة. وهذا حتى الأخ الكريم الذي طرح تساؤل حول المصطلح، يعني هذا الإجابة عن هذا السؤال يعني يجيب عن تساؤله. فأنا أشرت في البداية إلى أن هناك اقتصاد واقعي أو حقيقي واقتصاد افتراضي. فالآن حينما أنا أذهب إلى بنك تقليدي وأقول له أنا أريد أن أشتري شقة أو عمارة، هذه الشقة أين توجد؟ أين موقعها؟ هل هي جيدة أم غير جيدة أو كذا؟ البنك التقليدي لا يهمه ذلك. هو الموظف يأخذ من عندك البطاقة الوطنية وبطاقة الأجرة تاعك ويعطيك استمارة تملأها، يعني يعرف أجرتك كم، يعني عندك مدخول كذا إلى آخره، ويضع لك يعني في ربع ساعة الأقساط الشهرية والفائدة وكذا وينتهي الكلام، لم يتحرك من كرسيه، وفوق الكرسي يقضى كل شيء. لكن حينما تأتي إلى البنك التشاركي تقول له والله أريد العمارة أو الشقة الفلانية، هو يقول لك نعم طيب تريدها، طيب اذهب أعطيني العنوان أعطيني كذا كذا، فيخرج يعني الموظف البنك وينتقل إلى العمارة وينظر هذه العمارة ويعني يساوم على ثمنها ويشتري العمارة ويحوزها ويكتبها في اسمه ويعمل كل الإجراءات لتملكها، ثم بعد ذلك يبيعها لك مع هامش ربح. هو يقول يعني طيب هذا ربح معك 50,000 درهم وهذا يعني ربح معك 50,000 درهم، إذن الربح نفسه، إذن ما الفرق؟ هنا الفرق الذي وقع في الالتباس للناس في عهد النبوة، وقال لهم القرآن الكريم وأحل الله البيع وحرم الربا. هناك بيع، شراء، مجهود، عمل، حيازة، عقد إلى غير ذلك، ثم بعد ذلك بيع. إذن هناك فرق واضح بين العمليتين. ثم لما تأتي المشاركة، وأحد الإخوة طرح قضية المشاركة، لما تأتي أنت عند البنك التقليدي وتقول له أنا أريد أن أقوم يعني أقوم بمشروع معين، هو عنده خبراء يقوم بدراسة المشروع حتى يكون عنده ضمانات، ثم يشوف عندك هل عندك يعني عقار أو كذا حتى يكون رهن يضمن به القرض ويعطيك القرض. أنت ربحت، هو ماله مضمون وفائدته مضمونة، خسرت
ماله مضمون وربحه مضمون. إذا أتينا إلى البنك التشاركي حينما تأتي تقول له والله عندي مشروع، هو يعمل على دراسة المشروع نفس الدراسة التي يقوم بها البنك التقليدي مع زيادة في الاحتياط، ثم يدخل معك في المشاركة ويشارك معك، لا يقرضك، هذا يقرضك ويأخذ ربح على قرضه تسمى الفائدة أو الربا، هذا يشارك معك، إذا ربحتما تربحان معا وإذا خسرتما تخسران معا. إذا نسبة المخاطرة في البنك الإسلامي أو التشاركي مخاطرة حقيقية، في البنك التقليدي لا توجد مخاطرة، الربح مضمون كما يقول المغاربة والرزق على الله، أنت اربح أو لا تربح شغلك، لكن هو ربحه مضمون 100%. ولهذا يعني حتى جون مينارد كينز لما سئل عن المرابي سواء كان فردا أو بنك نادى يعمل، لأن هو جون مينارد كينز يؤمن بالعمل، العمل هو الذي يخلق فائض القيمة أو القيمة المضافة. لكن هو هذا السؤال كبير، وتعرفون جون مينارد كينز دماغ كبير، الرجل مات على 42 سنة وهو مؤسس صندوق النقد الدولي، ومات يعني بكثرة الجهد والتفكير مباشرة بعد تأسيس البنك الدولي في اتفاقية برودن وودز، توفي مباشرة أن الإجهاد نال منه. قال لهم يعني المرابي ماذا يعمل؟ What he does؟ فهو احترم فقال he does the waiting، هو يعمل الانتظار، لأنه لا بد من عمل حتى تكون هناك يعني مقابل هذا العمل. لكن هو كمنظر اقتصادي لم يستطع أن يبرر هذا الانتظار، لكن البنك الإسلامي الانتصاركي هو لا يعمل الانتظار، هو يعمل في الميدان، يشارك معك سواء في المرابحة أو في عقد السلم أو في عقد الاستصناع أو في عقد المزارعة أو المساقات أو الصكوك أو كل شيء، هو مشارك يتحمل الربح والخسارة، إذن هو يخاطر. والآن الدراسات حول المخاطرة يعني شيرين ريسك يعني دراسات يعني كبيرة جدا، ويمكن يعني في عندنا خبراء ومنهم الأستاذ عباس ميراخور، يعني هو من أصل إيراني ولكنه مقيم في إندونيسيا، وهو كان مديرا تنفيذيا في صندوق النقد الدولي وخبير كبير، هذا يعني دراسته نال عليها جائزة وهي دراسة شيرين ريسك المشاركة في المخاطرة، وهي دراسة يعني قيمة يعني حتى ليس فقط عند المسلمين. الأخ الذي طرح وقال بأن هناك لست أدري هل ما زال الأخ ولا مشى نزل لأن فقط الأسباب، لا، الاقتصاديون الغربيون يعرفون بأن الفرق هو ليس في الشكل ولا في الأسماء، وحتى في قضية الحلال التي أشار إلى الأخ قضية الخنزير وكذا، هم أشاروا بمن في ذلك الباب السابق إلى قضية التخليق في الاقتصاد، لأن البنك التقليدي هو يربح بدون قيام بأي جهد. فمن الناحية الأخلاقية هناك يعني أزمة ضمير، لكن البنك التشاركي هو يقوم بعمل ويتعرض لإمكانية الربح والإمكانية الخسارة، وهذا يعني فرق جوهري هو الذي اختصره القرآن الكريم في قوله تعالى وحمل الله البيع وحرم الربا. هل هناك مؤشرات عقد البيع بالمرابحة وكذا شرط إلى هذه المسألة، مؤشرات عن نجاح البنوك التشاركية الإسلامية؟ يعني كل التجارب السابقة تؤكد أن البنوك التشاركية صحيح هي نسبة المخاطرة فيها كبيرة، لكن نسبة النمو فيها كبيرة جدا، أكبر من البنوك التقليدية. لذلك أنا قلت في بداية العرض أنها تحقق نسبة نمو وأرباح ما بين 15 إلى 25%، وهذه النسبة غير متحققة في البنوك التقليدية، وهذا ليس من كلامي أنا، يمكنكم أن ترجعوا حتى إلى تقارير المؤسسات المالية الدولية. فيما يتعلق تجربة بنك الريان أشار إليها الأخ الكريم، قضية بنك الريان هذا أسلوب آخر، هو أسلوب توظيف الأموال، وهذا الأسلوب هو مهم جدا، يعني هو يجمع الأموال من أسلوب واحد
من الممولين ويقوم بتوظيفها نيابة عنه. هذا التوظيف من ناحية المبدأ هو جيد، لكن من ناحية الأزمة التي وقعت في مصر، أولاً لأنه لم يكن يستند إلى قانون ينظمه، لذلك هذا الفراغ التشريعي جعله يقع في أخطاء، لأنه كان يخضع لاجتهادات فردية. من ناحية أخرى هو كذلك وقعت بعض الأخطاء، يعني في الممارسة أخطاء قاتلة، لذلك وقعت عنده أزمة. لماذا؟ لأنه أخذ أموال كثيرة جدا، الخبرة الاستثمارية عنده لم تكن كافية، ودخل في استثمارات ضخمة ولم يستطيع أن يفي بمتطلبات الزبائن حينما يطلبون ودائعه، ولم تكن له ضمانة قانونية تضمن له هذه التغطية كما في القانون المغربي الآن. ففي لحظة معينة وقعت له أزمة سيولة، لم تكن هناك مؤسسة للضمانة، لم تكن ضمانة الدولة، فتعرضت أموال الناس للمخاطر. إذن التجربة تحتاج إلى تقويم، لكنها في حد ذاتها فيها عناصر جيدة، لكن فيها عناصر تحتاج إلى تقويم. بالنسبة هل البنك سيقرض الناس العاديين؟ أنا أقول منذ البداية البنك التشاركي لا يعطي قروض إلا في الحدود. وقبل الحسن هناك بعض الأبناء الإسلامية تخصص نسبة 10% من محفظتها المالية لقروض حسنة بدون فائدة للزبناء وفقا لمعايير محددة، يعني مقدار المشاركة، تاريخ المشاركة إلى غير ذلك، لكن هذا يعني في حدود ليست واسعة جدا، ولكن في حدود ضيقة. كما أن الأبناء الإسلامية لها دور كذلك اجتماعي، فهي تأخذ زكاة من الزبناء وتعطيها للمحتاجين وتعطيها للغارمين الذين يعني لهم صعوبة في مسارهم الاقتصادي إلى غير ذلك. كذلك الضمانات التي تقدمها الدولة للبنوك الإسلامية أو للبنوك يعني التشاركية، هذه الضمانة ضرورية سواء في الاقتصاد الاشتراكي أو في الاقتصاد الرأسمالي أو في الاقتصاد الإسلامي. ضمانة الدولة هي ضمانة الدولة حتى للأفراد. فلماذا هناك صندوق للضمان الاجتماعي وللتقاعد ولكذا؟ هو من أجل ضمان يعني حياة مستقرة للأفراد. والأفراد الطبيعيين مثل الأفراد المعنويين يحتاجون إلى ضمانة من طرف الدولة، خصوصا إذا كان لهم يعني دور كبير في الجانب الاقتصادي والاجتماعي والسياسي كذلك. إذا فالضمانة ليست عيبا، وأنا أقول ليست عيبا سواء في الاقتصاد الرأسمالي أو في الاقتصاد الاشتراكي سابقا أو في الاقتصاد الإسلامي، ليست عيبا الضمانة. لماذا؟ لأن يعني الضمانة هذه مسألة أساسية حتى تستقر المعاملات. بالنسبة للأزمة الاقتصادية، لماذا لم تتأثر بها البنوك الإسلامية أكثر؟ لماذا؟ لأنها كما قلت هي تعتمد على الاقتصاد الحقيقي. أزمة الائتمان في البنوك التقليدية هي أزمة نفسية. نحن نعطي مثال، أنتم تعرفون بأن إعطاء شيك بدون رصيد ممنوع في العالم. لماذا؟ لأن حينما تعطي شيك بدون رصيد أنت تخلق عملة جديدة، وخلق عملة جديدة هو من اختصاص جهة واحدة في كل العالم، هي من اختصاص البنك المركزي. لذلك أنت لما تصدر يعني البنك الشيك بدون رصيد أنت تقوم بوظيفة البنك المركزي، لذلك تعاقبك الدولة لأنك تقوم بوظيفة ليست من اختصاصك. فالبنوك في البلدان الرأسمالية هي تقوم بوظيفة البنك المركزي لكن تحت غطاء قانوني، فهي حينما تعطي ضمان واعتماد الاقتصاد مثلا الأمريكي لنفترض يعني الرواج الاقتصادي عنده مثلا 1,000 مليار دولار، لكن ما يروج من شيكات وكمبيالات وسندات تصدرها البنوك وشركات التأمين هو أضعاف هذا المبلغ. فأي يعني اهتزاز للثقة بعامل نفسي يتسابق الناس إلى أخذ ودائعه. الودائع لا تتحمل البنوك أن تعطيها. لماذا؟ لأنها فوق طاقة الاقتصاد أضعاف المضاعفة. هذه الاقتصاد الافتراضي لا يوجد في البنوك الإسلامية أو التشاركية. لماذا؟ لأنها تقوم على اقتصاد حقيقي.
المحفظة النقدية تساوي 100% المشروعات الموجودة. لذلك هذه الاهتزاز في الثقة وهذا الوقوع هذه الأزمات لا يقع لهذا السبب، ليس لسبب آخر. وهذا هو يعني النشاط الإسلامي كله قائم على هذه المسألة. إذن كذلك التخيير بين الغلاء والحلال، نحن أنا أتفق معنا أن لا أقول للناس تخيروا الحلال، ولكن إذا قدر ووقع فالإنسان عنده مبادئ وعنده كلفة، فحينما تتصادم مبادئه مع الكلفة، إذا كان صاحب مبادئ حقيقة هو يتحمل الكلفة ولو يعني كانت أغلى من ما هو متاح في السوق. إذا كانت مبادئه ليست بنفس الصلابة فله خيار، لا يكلف الله نفسا إلا وسعها، ولا نرغم أحدا على أن يتبنى مشروعا معينا، لكن نقول ينبغي أن تكون المنافسة شريفة ومتكافئة. لذلك المطالبة هي أن تكون، وهذا سؤال ولد كذلك، قضية الازدواج الضريبي أن لا تفرض على البنوك التقليدية فتتقل كاهلها وتعطي يعني امتياز للبنوك التشاركية، وبالعكس لا تكون ازدواج ضريبي يعني تقيل على البنوك التشاركية بالشكل الذي يعطي امتياز للبنوك التقليدية. ينبغي أن يكون تكافؤ في الفرص، وتكافؤ في الفرص يعني يهيئ الجو لمنافسة متكافئة، والمنافسة المتكافئة يبقى البقاء للأصلح. نحن نبحث عن الأصلح. إذا اختار الناس، إذا كانت المنافسة متكافئة واختار الناس البنوك التقليدية، ماذا نقول لهم؟ لا نستطيع أن نقول شيئا. هذا هو، وكذلك هذا يعني حتى في المجال السياسي وفي غيره ربما أطلت. الأخ طرح عقود المشاركة، أنا أعطيت النموذج على عقود المشاركة. أسأل الله أن نكون قد أفدنا واستفدنا، وأنا أشكركم على إتاحة الفرصة، وأشكركم على تساؤلاتكم ومشاركتكم القيمة، وأستغفر الله لي ولكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. شكرا. إذن وصلنا إلى نهاية هذه التظاهرة. هو فعلا لا يمكن أن نحيط بجميع جوانب الموضوع المطروح في إطار محاضرة واحدة أو مدة زمنية ديال جوج ديال الساعات، ولكن نحن نسعى في وحدة الدراسات الاقتصادية أن نجعل من هذا الموضوع ومن هذا المسألة ديال الاقتصاد الإسلامي والبنوك الإسلامية والتشاركية إلى آخره محور أساسي من محاور البحث في هذه الوحدة. وكنا في الشهر الماضي نظمنا ندوة علمية في نفس الموضوع، والمحاضرة ديال الأستاذ الدكتور عبد السلام داخلة في هذا الإطار هذا، وما زال لنا كما قلت رغبة ونسعى باش أننا نستمر في هذه المسألة هذه. كذلك فرع الجمعية المغربية للاقتصاد الإسلامي ديال وجدة اللي كان مجمد لمدة، فالأستاذ الدكتور عبد السلام يحاول أن يحييه من جديد، وإذا أحياه من جديد فربما سيزيد سيزداد يعني لهذه المؤسسات الموجودة والتي تشتغل وتعمل على الاقتصاد الإسلامي والمنتجات البديلة. ولهذا غادي يكون عندنا عاد من بعد عدة لقاءات على نفس الموضوع وفيما يخص جوانب أخرى للموضوع. في الأخير مرة أخرى وبإذنكم أشكر الأستاذ الجليل على هذه التوضيحات وعلى هذه المعلومات القيمة التي أعطانا، ونتمنى له التوفيق ونتمنى أن يرجع إلينا مرة أخرى إن شاء الله. وشكرا جزيلا. وعليكم السلام ورحمة الله.